صحيتو يا الخوا أزول إن شاء الله تكونوا بخير وعلى خير. راني مسلم على الجميع. مرحبا بكم. اليوم إن شاء الله حبيت نهضر على واحد الموضوع. كما يقولوا اون فات حبيت نزيد نفهم روحي أكثر. جو فودغي دوني بلوس ديكسبليكاسيون على كلام اللي كنت نقوله في الفيديوهات اللي فاتوا. يا أخي كنت تكلمت على لا فاسون ولا لا مانيير دو ترافايي بور فير دو لوبوزيسيون. كنت هدرت où j'ai critiqué la fausse opposition que moi je considère comme fausse, c'est clair. Et وتكلمت على عدة أمور. ولا شفيتو درت une vidéo j'ai donné un exemple vivant تاع une opposante algérienne. Une opposante algérienne اللي عندها un parti politique اللي راهي تخدم اللي راهي تعمل اللي عجبتني. J'ai beaucoup d'admiration pour cette femme. D'accord. كيما يقولوا honneur aux dames, j'ai commencé à donner des exemples par une dame. واسمها زبيدة عسول. زبيدة عسول c'est une femme instruite, une femme cultivée, sérieuse et surtout une femme يعني كما نقولوا حنا سيدة محترمة تحب الاحترام تخدم بالاحترام تخدم بالاحترام. الديبا افيك تو الموند جامي تسمعها تهضر لك على اشياء شخصية ولا اشياء يعني تاع فيها سب ولا فيها نوع من كما نقولوا حنا من يعني مونك دو ريسبي ولا حاجة اللي تقيس يعني الانسان في الشخصية ديالو نو. داكور. دونك تهضر بجدية وتهضر لك لو كونكري تهدير elle fait de la politique. Moi je considère que quelqu'un que ça soit يعني un opposant ولا لا في بداية الأمر لازم يكون إنسان محترم. واحد عريان ما يقدرش يكون un opposant, c'est pas possible. Un traître ne peut pas être un opposant. واحد خاين واحد خبيث واحد عنده أفكار شيطانية واحد عنده يعني des idées كما نقولوا ماليفيك. كاين اللي عنده دي زوبجيكتيف ماشي ملاح. كان يخدم عند سيادو يخلصوه باش يخرب البلاد. كل واحد وكيفاش كل واحد وكيفاش كما نقولوا حنا النية ديالو وين رايحة. بصح السيدة كيما زبيدة عسول راهي في الجزائر تخدم في الميدان تخدم السياسة في الميدان عندها بارتي بوليتيك. elle n'est pas d'accord sur le quatrième mandat. elle a fait ce qu'il fallait. قالت الكلام اللي لازم. d'accord. سمعت باللي يورا un cinquième mandat. Elle a commencé à travailler à faire des initiatives à faire des conférences à discuter avec les gens. دير اللي عليها. المرأة هذه السيدة هذه تقعد في التاريخ الجزائري تقعد في السياسة التاريخ تاع السياسة الجزائرية. ما كاش واحد اللي يجي يقول لك شياتها ولا هذيك وخالصة ولا ما كاش. الجزائرية عندها حزب راهي تخدم معارضة. وانا معارض بحال هذا كي فول شونجمون لاجيري راني معاه ندعمو جو لو سوتيان. يا الخوا rapidement comme ça je voudrais interroger l'intelligence de chacun de vous. Dites-moi juste une chose. Je vous pose une question bête. Elle est bête cette question. Mais balak ما كاش نخمم لها. Dites-moi pourquoi depuis 10 ans les رانا نسمعوا des gens اللي pour moi c'est des faux opposants اللي نتوما بالك عندكم c'est des opposants معارضين ورجال ومناضلين واللي يسميوا روحهم حقوقيين الضباط الأحرار المصحاب المغاربية زيطوط راشد أمير طاطا ديزاد ولا اسمه طوطو الجماعة كاملة الخردة كامل اللي يديروا يقربع نهار كامل والجزائر فهمت بدون أي مستوى بدون أي يعني يا aucun argument aucun يعني aucun discours يعني valable ما كان والو طرش برك. والشعب للأسف الشديد يتبع هذا الحس تقربيع تجي تسب يجيو كاع معاك يا aucun problème. ما عليناش. Je vous pose une question. Dites-moi pourquoi ما كان حتى واحد فيهم دعم معارض سياسي في الجزائر. ما كان حتى واحد. اسكو سمعتوا دوبي كالكو طون نقولوا بكري ما كانوش بزاف. كانت لويزا حنون كانوا كالكوزان هكذايا نقولوا ما كانوش بزاف. اوكي. بن فليس كان يقول لك باللي في العهده الرابعه كي بريزونطا روحو قال لك كان يخدم مع النظام وتوسا. خلينا من هذوما دوبي ان سيغتان طون يعني نقولوا بالك هاد السنين هادو اللي فاتوا كاين بزاف معارضين يخدموا السياسه بمعنى الكلمه وعندهم des pages وعندهم ils font un travail ils discutent ils font des vidéos et tout. dites-moi علاش ما كاش واحد فيهم هادو تاع برا هادوك اللي خالصين مع قاطر وكذا. dites-moi على واحد فيهم ما دعم هاد المعارضين. على ما يدعموش معارضين جزائريين لما يديروا سياسة في الجزائر.
يا اخي معارض ما تدعموش. علاش؟ ديت مو علاش واحد ما يجبدش كلمه تاع زبيده السوري، ما كاش اللي يجبد كلمه على فتحي غراس، ما كاش اللي يجبد كلمه على جو سي با على بن بيتور، على نابورتو كي، ما كاش اللي يهضر عليهم، ما كاش اللي يجبدهم، ما كاش اللي يدعمهم، ما كاش اللي يدير لهم لا بوبليسيتي. علاش؟ انت معارض وانت على بالك ما تقدرش تدخل الجزائر، عندك راك درت بزاف مشاكل ودرت دي ديفاماسيون، درت دي زاكوزاسيون اكسيتيرا، ما تقدرش تدخل للبلاد. يا اخي هكذا لا تخافوا، خلاص دعم لهم في الجزائر، انا ما تدعمهمش، ما تدعموا حتى واحد في الجزائر. دونك سكي فو دير كو لو بيي ديالكم لالجيري اللي كنت تهضروا عليها وتقولوا الشعب وحنايا والحقره ومنا، ما فيها حتى راجل وحتى مراه، ما كاش مراه فحله وما كاش راجل فحل. فهمت؟ الجيري كامل الشعب بالنظام بالمعارضين بكذا كامل ما يسواوش، غير نتوما اللي راكم ديروا قناه وراكم تسبوا وراكم ديروا. سي سا سي كلير. نورمالمون لو كان جيتم ناس تاع حق تدعموا الناس اللي راهم في الجزائر يديروا المعارضه، ما تدعموا حتى واحد. واللي يرشح روحه ولا يتكلم ولا كذا تبداو تجبدوا له شوفات باللي راهو ضد فلان، باللي راهو كذا، وباللي ما نعرفوا شنو اي انسي سويت. اليوم في هذا الفيديو جو في فو دوني ان اكزومبل واحد اخر، ان اكزومبل كيف كونكري. هاد الحكايه هادي remonte bien entendu aux élections 2014. يا اخي 2014 pratiquement le peuple algérien dans sa globalité était choqué par cette question du quatrième mandat. On était tous يعني ça nous a tous frustrés. فهمت؟ ما فهمناش يعني علاش quatrième mandat etc etc. Bon. كما نقولوا ça a été fait, il y a eu le quatrième mandat, خلاص. Le problème c'est que في le quatrième mandat هذاك parce que c'est important de revenir لهذوك les périodes, c'est important تبدا تهضر على les événements اللي فاتوا. خاطر قلت لكم événement يجيب événement etc. Donc tout est relié, il faut faire le bilan, il faut se rappeler pour en tirer des leçons. ولا ما تاخذش الدروس على اللي فات واش راك دير دوك. Parce que c'est ce que je vois maintenant, c'est ce que je constate. فهمت؟ j'observe راني نشوف باللي c'est le même discours. التغياط راهو كيف الهضره راهو كيف الناس تضرب بالغيطه avec يعني la même manière. C'est toujours les mêmes chansons. pouvoir الحكومه وهذه راكم تشوفوا. من بعد on prend chaque chose. طاح محبس هنا، طاح ساشي هنا، دخلت حكموا صحاب لا كوكايين، حكموا كذا لي جو سي با لي باركينغور لي كذا، والحكومه on prend ce qu'il y a, on les instrumentalise, on les utilise pour soi-disant combattre le pouvoir, parce que pour moi ça ce n'est pas un combat, c'est de la folie, c'est de la connerie, ce n'est pas un combat. Et justement السيد اللي نحن نهضر عليه دوك il dit une chose يعني magnifique. السيد هذا نورمالمون نتعلموا عليه la façon de s'opposer, la façon de faire l'opposition, de travailler, de comment voir les choses. شكون هذايا؟ هذا كاتب كبير معروف عالميا، الكتابات يتباعوا، الكتابات ديالو يتباعوا بار مليون. وليد مجاهد، c'est un ancien militaire, il a combattu le terrorisme dans les années 90. Et cerise sur le gâteau, c'est un excellent, un grand artiste, parce que c'est de l'art, la façon d'écrire dialogue, la façon de فهمت الكتابات ديالو c'est clair, ils ont été traduits je sais pas 50 langues ولا مانيش عارف. Donc c'est énorme. Et ces phrases, ces citations et tout ça, mais يقعدوا légendaires. Tout le monde l'interroge, veut son avis sur pas mal de choses. Alors pour moi, c'est la voie de la sagesse. Bien que الناس واحد اخرين حقروه. C'est ce qui s'est passé في الكاتريام موندا، الناس حقروه. ما هضروا عليه، ما داروا له بوبليسيتي، ما هضروا عليه، ما دعموه، ما والو. السيد هذا اسمه ياسمينة خضراء. داكور، ياسمينة خضراء، كاتب ولا مشهور وما خصوش دراهم، ماشيات، ما والو. Il s'est présenté aux élections de 2014. اخي هكذا جا رشح روحو au même moment مع رشيد نقاز. راكو شايفين كان رشيد نقاز اللي كان كل يوم يدير لنا بروي. لو تيب يقول لك قريت في لا سوربون، ما هدر، ما كان اوكان ديسكور كونستركتيف انتريسون، هضره يعني شابه كلام والو. واش كاين؟ نديرو نحطوا البوسطه، نروحو نتمشاو، لي جون نروحو نتمشاو، يبدا يجبد الدراهم، يشري الحلوه، يشري الكاطو، لانيفرسير تاعي، لانيفرسير كدا اكسيتيرا، سون بارلي بيان سور دو سيت هيستوار دو فول تاع لي سيناتور ديالو اللي قال لك سرقوهم لي في المجلس الدستوري. يا اخي هكذا
Conseil constitutionnel qui, ensemble, ont été témoins de mon entrée officielle et réglementaire à l'intérieur de ce Conseil constitutionnel, eu égard à cet élément, je considère, sur le plan du droit, la responsabilité de ces incidents politiques incombe totalement au C'est une histoire اللي قعدت يعني c'est une énigme اللي قعدت jusqu'à présent مازال ما فهمناش. سيدي الحق يدخل لداخل من بعد سرقوني وعلاش سرقوني كذا. On a le droit de se poser des questions, non? On a le droit de. D'ailleurs, on n'a rien compris. Jusqu'à présent, ما طلعنا حتى دليل. أو خويا داهم له ما على باليش وكذا، بعد من ذاك قال لك نروح ندير مسيرة على سي المجلس الدستوري هو اللي لازم ياخذ لا ريسبونسابيلتي ديالو كي سرقوني. ما فهمتش. دونك يافي غيان. هادو هما هذه كيما نقولوا هذا هو الترشيح ديالو في الرئاسيات، وهذا هو العمل ديالو اللي شفناه. داكور. ياسمينة خضراء جا الجزائر، il a fait ce qu'il avait à faire، خدم، il n'a pas récolté كامل لي سيناتور، قال لك لحقت 43000 ولا مانيش عارف، قال لك سي ان ايشيك، جي échoué ما لحقتش، سي ديجا با مال 43000، وشاف بلي با مال لي زالجيريان كانوا باغ اكزومبل النهار والشروق كانوا يديروا دي يسقسيو الشعب الجزائري برا، يسقسيوه يقولوا له واش رايك في ياسمينة خضراء، ويسقسيو غير اللي ما يعرفش ياسمينة خضراء، لانه كان جا ليا نقول له نعرفو، اي جادور سكيل في، وجي بوكو دادميراسيون لهاد السيد هذايا، فهمت؟ سي اون فيغتي اللي يكون يعني جزائري كيما هذاك معروف في العالم كامل. لو تيب هذايا il est pas en train d'écrire n'importe quoi، راهو il fait voyager la culture algérienne، la mentalité algérienne. الكتابة ديالو يحكي en général ماشي كامل، mais en général il parle de l'Algérie، فهمت؟ في لو باسي في لو بريزون، دي رومون فانتاستيك اللي كيما هضرت لكم عليه هذا كاتوند لي سانج كي بور موا ريست لو ميور رومون اللي قريتو جوسكا بريزون، فهمت؟ باسكو سي الجيريان، باسكو سي بروفون، باسكو سا دينونس سيغتين شوز، يا دي ميساج، يا دي، فهمت؟ لو ستيل ديالو ديكريتور، لا فاسون دو سيكسبريمي، لا فاسون دو، سي فور، سي دو لار، سي دو لار، سي دو لار، سي دو لار، ما نقدرش نقول كلام واحد اخر، سي دو لار. داكور. مي بون ابري شاكان سون غو، كاين اللي ما يعجبوش يقول لك انا ما عجبنيش الكاتب هذا، انا جو بريفير واحد اخر، ولا واحد يقرا هيمينغوي ولا اخر يقرا، شاكان في واحد يقرا واش يحب. ان توكا كيما نقولوا حنا سي كيلكان دو فورميدابل انا بالنسبه ليا. دونك جا خدم في الجزائر، قال لك بلي سي ان ايشيك. جي فو سيز انترفونسيون كامل ديجا اون فرانس اي اون الجيري. En France, jamais تسمعوا يسب في بلادو. Il a critiqué le pouvoir. Donc ما تجيش تقول لي شيات وقدامنا parce qu'il a critiqué le pouvoir. Il a même عنده كلمة يعني معروفة، elle est devenue célèbre. يقول لك ce pouvoir autiste. فهمت؟ C'est-à-dire qui n'est pas qui راهو في الآخر ديالو dans son monde, qui est absent, qui n'écoute pas son peuple et ainsi de suite. Il a le droit de. C'est une critique constructive. D'accord? Il parle sérieusement. بصح جامي تشوفو جات في المغاربيه، جامي تشوفو يهضر على ويسب بلادو ويهضر ويفي دي زاكوزاسيون كوم سا، جامي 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 جامي. انسان محترم اكزاكتومون كيما زبيدة عسول. زبيدة عسول نقولوها في الجزائر، تقول لي انت في الجزائر ما تقدرش تهضر قدامنا، سيد راهو في الخارج، راهو في الخارج وراهو في الداخل، يروح بارتو دون الموند، يروح لاشين، يروح لاستراليا، يروح بارتو اون اوروب، فهمت؟ il vend ses livres، il fait découvrir le monde، كيفاش يقولوا لي ليفر ديالو، لي زوفر ديالو. مي سينون جامي تو الفيرا دون، جامي تسيبو عنده كونتاكت مع زيطوط ولا مع كدا، ولا يجي ليه واحد عريان يجي يهضر معاه. سي كيلكان دو ريسبكتابل، تالمون il est respectable que الناس هادي ما يدوروش به. Et je vais vous donner la prochaine fois dans une vidéo, je vais vous faire une capture d'écran وندير لكم les interventions ديالو point par point هكذايا، quelques، ما نقدرش ندير لكم بزاف، مي quelques séquences هكذايا très importantes اللي نتايا تاخذ بهم عبره وتكون عندك une idée sur une vraie opposition. Le type il est venu faire une vraie opposition, c'était un vrai opposant. malheureusement واحد ما دعمه، فهمت؟
نكاز منا يعيط ويدير الحس ويقربع وكذا. الناس كامل elle s'est fixée sur les faux opposants. Essayez de comprendre يا الخوا. Essayez de comprendre ce que je dis. فهمت؟ parce que c'est facile de venir écouter ومن بعد مقلق باش تريبوندي لي في لي كومونتير et tu m'écris n'importe quoi ولا tu vas me juger par tu vas juger ma façon de parler ولا تبدا تقول لي كلام فارغ ولا. Des gens écoutent juste assez pour répondre يعني tu m'écoutes pour répondre et non pas pour comprendre. Donc انا ماذا بيا كي تسمعني comprends-moi, essaie de comprendre, essaie de choper هذيك l'idée هذيك الفكره اللي نعطيها لك اخطفها. باللي كاين une fausse opposition qui est en train de gêner, de déranger, d'embêter et de barrer la route à la vraie opposition. D'accord? Yasmina Khedra dans ses interventions, je vais finir avec ça باش من بعد نعاود نولي ما نديرلكمش فيديوهات طوال. ياسمين خضراء كان يقول باللي je refuse de ne pas y croire. الناس اللي تقول c'est pas la peine ou à quoi ça sert de travailler, à quoi ça sert de se lancer dans la politique, النظام هذا والنظام فهمت le désespoir. C'est des choses, tu vois, la défaite. Et justement Yasmina Khedra qu'est-ce qu'il dit sur une émission Jazz Fiha, une interview داروها له France 24 راني شافي. C'était en 2014 ou en 2013. قال لهم une bataille n'est jamais perdue si elle n'est pas engagée. Yasmina Khedra, est-ce que cette élection présidentielle est jouée d'avance? Moi, je refuse de le croire. C'est pour ça que je supplie les Algériens d'aller voter massivement pour chasser le régime par les urnes et non pas par la violence ou la contestation stérile. Donc, rien. Pour moi, aucune bataille n'est perdue tant qu'elle ne sera pas engagée. فهمت. La guerre n'est pas engagée, la bataille n'est pas engagée. كيفاش تقول elle est perdue? N'est pas perdue, elle n'est jamais perdue. Il faut travailler, il faut y croire, il faut faire de la politique, il faut se lancer. فهمت, il faut après, tout dépendra de ton travail. Si tu arrives à convaincre le peuple, si tu arrives à convaincre les gens, tu auras tes signatures, tu auras que qui votent عليك. Voilà. Donc, avec tout ça, j'écoute les gens. Yasmina Khedra, il faut l'écouter. Zoubida Assoul, il faut l'écouter. Ben Bitour, il faut l'écouter. Il faut écouter les gens هذوما. شكون نسمع الامير دي زاد، نسمع النقاز، نسمع المغاربيه. كونوا عاقلين يا الخوة. عندكم دي جون رجال ونساء فحوله في الجزائر في البلاد راهم يخدموا. كاين خارج الجزائر ماشي مانيش نقول ما كاش، مي راني نحمق لكم على اللي راهم في الميدان. دونك ولا ما كاش في الخارج بيرسون يعني نو تو كونفيان. هاو كاين في الجزائر. تبع écoutez les discours, écoutez les conférences تاع زبيدة عسول، écoutez واش كان يقول بون ياسمين خضرا il n'est plus الاخر، كاين فتحي غراس، كاين بزاف qui vont se présenter. Écoutez leur façon de travailler, تبعوا leur initiative. Voilà, si vous voulez un changement, il faut commencer par écouter, il faut commencer par suivre, par soutenir. D'accord? اللي يهضر تحب تهدمو، واللي يجيب une idée nouvelle ou a une vision différente تحب تهدمو. Non, هذا sûrement il est كدا حب كدا. Ça c'est des échappatoires. راك تتهرب من العمل. انت حب يقول ما تحبش تخدم، انت ما تحب دير والو، انت تحب تقعد قاعد وتكريتيكي وتعيط وتزقي. هذا واش تحب دير انت؟ فهمت؟ puisque tu veux casser tout le monde. لو كان تسمع برك انت لا tu veux casser. Donc ceux qui veulent casser ou accuser les gens, les diffamer et inventer des choses, etc. Ça c'est شغل تبريزي الناس، ما تحبش تخدم، ما تحبش تعمل شغل tellement tu es incapable de faire quoi que ce soit. تحكم على الناس كامل، تقول بلي الناس كامل ما لازمش يخدموا. Tu ne veux pas. Voilà. Alors que la bataille n'est même pas encore engagée. انت تقول بلي elle est perdue. Donc voilà, c'est ça que je voulais dire. Et moi justement يا الخوا نزيد شويه برك نكمل quelques minutes. انايا هاد الصوالح هادوما هاد الافكار moi j'estime que nous les Algériens, en tout cas ceux qui suivent la politique algérienne, etc., où ils تبعوا la situation, où ils تبعوا les événements كامل, pour moi nous devons absolument évoluer dans notre réflexion. لازم نفكروا، لازم نتعلموا، لازم نفهموا، لازم نشوفوا مليح دوكا، لازم نشوفوا. voilà. il faut تفهمني نفهمك.
خلاص ديك الهضره بيريمي تاع بكري كدا بدل. Ça n'a pas marché. Ça n'a pas marché. Normalement 3 ans, 4 ans, ça n'a pas marché. اقلب. بدل. Il faut avoir une autre réflexion. Il faut réfléchir. Il faut voir les erreurs اللي درناهم. Moi personnellement, j'avais fait beaucoup d'erreurs. Et قلت لكم هذيك الخطره درت لوتوكريتيك ديالي وقلت لكم باللي كنت في لا ديبريم، كنت في الديزيسبوار، كنت في كذا. مي il faut jamais abandonner. Il faut jamais baisser les bras. C'est mon pays. C'est mon pays. Je travaillerai jour et nuit pour mon pays. Je ne baisserai pas les bras. Et j'essaye de travailler avec le moyen le plus كيما نقولوا حنا le plus efficace اللي كاين في هذا القرن اللي انا عايشين فيه. C'est la réflexion. D'accord? C'est les moyens intellectuels. التقربيع، الخراب، les manifestations، الزقا، العياط، تسب زعما juste pour avoir raison pour باش الناس يسمعوك. toujours les mêmes choses. بن طلحة الدولة، كدا الرئيس الدولة، معطوب الدولة، الاخر الدولة. تهدر برك تطرش برك باسكو ما كاش لي ريبوندي لك. tu accuses des gens. هذه هي tu accuses. هذه هي. donc il y a pas eu terrorisme, il y a rien eu. donc حنا كنا نقنبروا، حنا كنا نلعبوا. donc c'est ça. donc je me suis fait l'autocritique ديالي. j'ai vu باللي j'étais dans le flou, j'étais dans l'erreur. il fallait pas. نعطيكم un petit exemple ونروح. في العهدة الرابعة، في لا بيريود تاع العهدة الرابعة 2014 بن فليس رشح روحو. أنا j'étais contre. C'est-à-dire que je l'ai critiqué. قلت باللي le fait que Ben Fliss s'est présenté aux élections présidentielles de 2014, pour moi, qu'est-ce qu'il a fait? Il a légitimé, il a donné du crédit au 4e mandat. C'est-à-dire, lui, c'est quelqu'un de sérieux, quelqu'un qui a de l'expérience, ou qui يخدم في الدولة ou كذا، qui جا زاد سينيا باللي il y aura certainement 4e mandat. J'étais contre. Pour moi, c'était une erreur de ma part. سيد جا هز شوية الحالة، زعزع شوية la scène politique. Il y avait quelqu'un avec beaucoup d'expérience. Ça nous a montré باللي كاين ناس اللي كانوا داخلين في السيستم اللي ils peuvent éventuellement devenir des opposants redoutables كيما هو. Et donc pour moi, le fait qu'il s'est lancé, qu'il s'est présenté, بالنسبة ليا c'était un travail et un geste, un grand geste patriotique. فهمت؟ جا il pouvait très bien se la couler douce. السيد ماهوش يحوس على المنصب ولا كذا. Mais il voulait faire un changement en Algérie. Il avait son programme, il avait pas mal de choses. والناس اللي دعمته j'étais contre. كاين بزاف ناس دعموه، انا ندعم بن فليس et tout ça, j'étais contre. قلت الناس هادوما c'est ridicule de leur part, alors que c'est faux. non. دعموا انسان، c'est-à-dire ils ont travaillé pour le changement. فهمت؟ انا نتحي لهم دوكا parce qu'ils ont travaillé pour le changement. ما قعدوش هكذايا الحكام البوفوار chose que moi je faisais. انا درت هكذاك هذيك لا بيريود، درت هكذاك. voilà. Donc merci pour l'écoute. C'était juste un partage d'idées, une opinion. Donc donnez-moi votre avis ou Inch'Allah à la prochaine vidéo. Aïe, aïe,